السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیݙی مرلی دی آواز طرح ہر نانگ دی کھݙ وچ پیہہ ڳئے ہیں۔ تیݙی مرلی دی آواز طرح ہر نانگ دی کھݙ وچ پیہہ ڳئے ہیں۔ جئیں ݙنگ مارے نسے اف کیتی، تیݙی زلف سمجھ کے سہہ ڳئے ہیں۔ تیݙی تڳ جو ہئی تہوں جڳ دے وچ، اساں سینہ تاݨ کے رہ ڳئے ہیں۔ ساݙیاں شاکر شہ وچ پاڑاں ہن، تیں جھݨک ݙتی اساں ڈھہہ ڳئے ہیں۔ ساݙیاں شاکر شہ وچ پاڑاں ہن، تیں جھݨک ݙتی اساں ڈھہہ ڳئے ہیں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔